بارے ءَ ما ہمے گوشگ لوٹاں، ما یک کسانیں آرٹسٹے آں۔ او منی آرٹ نوں استاد مرحوم راشد ایں۔ او ایشی ءَ چہ پد بارلی گوھر صاحب، زبیر مختار، حسین زیب صاحب، ہمیشاں چہ بھی بازیں چیزے سکھتا، روحانی اور فزیکل استاد۔ او سینڈ آرٹ ءَ 2019 ءَ مقابلہ کسانے بیتگ گوادر ءَ، 20 ٹیم ءَ حصہ زرتگ ءَ من ڈسٹرکٹ لسبیلہ ءَ مرحوم راشد ءَ منی استاد ءِ نام ءِ سرا۔ گڑا آئی ءَ اودا ما دومی نمبر گپتگ ڈسٹرکٹ گوادر ءِ توکا۔ پدا نارملی پروگرام تہ 2020 ءَ سینڈ آرٹ ءَ، او پدا 2021 ءَ آل بلوچستان پروگرام بیتگ۔ منی ٹیم ممبر ساری ءَ چار اتاں، انوں الحمدللہ 74 آں۔ او منی ٹیم ممبران توکا منی کستریں برات سمیر شوکت، او منی کستر برات ایں۔ او پدا مرحوم راشد اکبر ءِ سمجھو دو برات آں، کبیر احمد، آئی بھی مزنیں رولے، کاشف ءِ مزنیں رولے، کاشف بھی مرحوم راشد اکبر ءِ برات ایں۔ او وقار نور، یہ گونا و دگہ ما 74 آں۔ ایشی ءَ چہ پد ما کسانیں اسکیچ وغیرہ جوڑ بھی ہم کنگ ءَ کہ باز مردم گوشیں کہ اسکیچ ما یہ کئے بنائینگ ءَ اورماڑہ ءِ توکا، اورماڑہ ءِ توکا بگندے مئے کسانیں نوکیں ٹیمے ہستیں، آیانا کمے سر ءُ سوج کنگ ءَ۔ ما بگندے کہ استادے و نہ آں، بلے آ انچو گوشاں کہ مارا کمے سر ءُ سوج بکنے، انچو کہ من اشی تو کہ انچو سر ءُ سوج زورگ ءَ وتی استاداں چہ، او واقعی ما وتی استاداں چہ سر ءُ سوج زورگ ءَ۔ او ہمیشاں چہ یک اسکیچ بنائینگ ءَ ٹیم نارملی سچ ساری ءَ آپ استیں، جوار بہ بی، آپ پشتا رو آئی ٹائمنگ با 3.5 گھنٹہ و 4 گھنٹہ حساب ءَ سمجھو مارا ٹائمنگ ملی۔ کدی ما سوب ءِ ٹائم ءَ رہیں، کدی بیگاہ۔ اسکیچ بنائینگ ءَ سچ ساری ءَ ہما کہ ممبر گون با، انی اورماڑہ ممبر منا دو سے اسکیچ ءَ گون بیتگاں، سچ ساری ءَ ما وتی مرحوم راشد اکبر منی استاد بیت، ہمائی اسکیچ بنائینت، آئی ءَ پد ما وزیر اعلیٰ جام کمال ءِ اسکیچ بنائینتگ، 110 و 140 فٹ ءَ۔ او پدا ایشی ءَ چہ پد وڈیرہ عطا اللہ مئے اورماڑہ گڈانی ءِ مزنیں شخصیتے، گڑا آئی ما بنائینتگ وڈیرہ عطا اللہ بلوچ ءِ۔ او ایشی ءَ چہ پد ما بیبرک، وڈیرہ بیبرک بلوچ ءِ بنائینتگ۔ او بگندے دو سے روچ ساری ما سردار عطا اللہ مینگل بلوچ ءِ بنائینتگ۔ یہ اسکیچ ءِ مین چیز ہما کہ ترا ممبر گون ءَ سائیڈ ءَ، انی منا ممبر اورماڑہ ءِ گون ءَ، اورموز یوتھ آرٹسٹ اورماڑہ ءِ ٹیم گون ءَ، یک تو نور زمان، معین، عطا اللہ، سلمان، ایس کے، نسیم آدم۔ یہ گون ءَ سچ ساری ءَ ہما کہ ممبر ہم سمجھو گپا بزوراں۔ گپ کہ زورگ بیتی کار بھی ایزی۔ یعنی ایشی توکا دماغ یک مردمی چلی و بقایا مردم اسے کار کلی کنا کہ یعنی اے چیز اے وڑ بکن، اے چیز اے وڑ بکن۔ مئے کرا بازیں چیزے کمی استے، ڈرون ءِ سک کمی ہے۔ ڈرون یعنی ضروری چیزے، ما انچو سمجھو کوہ لمبا کاسیں، اودا چاریں کہ چون ہے، چون نے۔ اسکیچ زیادہ تر سمجھو ما، منی کستریں اسکیچ بوتہ، او 52 فٹ، او سچ مستریں اسکیچ ما بنائینتگ 110 بائی 140 فٹ ءِ۔ او ما امید کناں کہ مئے بلوچستان ءِ انچیں کہ نوجوان آرٹسٹ آں، آ بھی ہم کوشش بکناں، وتی محنت ءَ جاری بکناں۔ او منت واراں۔